ہسٹری میکر بلوچی۔ نوں من ہما نام ءَ توار پر جناں کہ آ بلوچی زبان ءِ مزن نامیں شاعر، رجانکار و ادیب واجہ اصغر علی آزگ ءَ گوں دزبندی ایں کہ بہ بانل لشکری زند ءِ سرا گپ بکن۔ اصغر علی آزگ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چہ درستاں پیش منتواراں روژن لبزانکی چاگرد ءِ کہ آئی ءَ بانل دشتیاری ءِ بابت ءَ اے دیوان رد و بند داتگ۔ وہدے من ءَ گوشگ بیت کہ اے دیوان ءِ تہا ترا گپ جنگی ایں، گڑا مسئلہ اش ات کہ من کجام گپ ءَ بجناں۔ یک گپے انچینے ات کہ ما 1980 ءَ جتگ ات یا 1981 ءَ کہ آ وہدی بانل ءِ زند ءِ بارے ءَ اینچکیں زانتکاری یے یا اینچکیں شاعری یے شنگ و تالان نہ بوتگ ات۔ یا انی کہ اینچو مواد دیما اتکا، من اشانی بارے ءَ گپ بجناں۔ بازیں پگر ءَ رند، چونکہ آ نبشتانک ءِ گونا منی لہتے یاد وابستہ انت، پمشکا ما لوٹیں ہما نبشتانک ءَ ہما پیم کہ ما آ زمانگ ءَ نبشتہ کتگ، ہمائی ءَ شمئے دیما بواناں۔ و آئی ءِ توکا دو گپ منی واسطہ مہم ایں۔ یکے ایشی کہ وہدے نبشتانک ما نبشتہ کت، آ وہدی ما زاہدان ریڈیو ءَ اتوں۔ گڑا صبا دشتیاری ءِ کاگدے اتک کہ ہر وہدے کراچی ءَ کائے منا بگند۔ و ہمے نبشتانک ءِ سبب ءَ من و استاد شہید صبا دشتیاری دوست و برات و سنگت و ہمبل بیتیں۔ 1981 ءَ چہ بگر تا ہما روچ ءَ کہ صبا شہید کنگ بیت۔ دومی ایشی کہ وہدے 1980 یا 81 ءَ من اے نبشتانک نبشتہ کتگ ات، گڑا صبا دشتیاری ہمے نبشتانک ءَ زیری رو بانل ءِ گورا کہ ایشی ءَ تئی واسطہ چوشیں نبشتانکے نبشتہ کتگ، گڑا بانل گوشی کہ ہر وہدے ایشی کئے کراچی ءَ منی گورا بیارے، و ہمے نبشتانک ءِ مہربانی ءَ چہ، ایشی ءِ صدقہ ءَ چہ کہ منی گوں بانل دشتیاری ءَ دیوان بوتگ ات۔ من آئی وتی لوگ ءَ چاہ وارینتگ ات، مئے واسطہ پہری گپے۔ پمشکا ما ہما نبشتانک مرچی چہ 20 سال پیش ما نبشتہ بیتا، ہمائی ءَ پہ شما واناں۔ لبزانک، شاعر و شعر و شاعری یک ہنچیں چیزے انت کہ بے شعر و شاعر لبزانک بوت نہ کنت۔ لبزانک ءِ دیمروی ءِ مزنیں سوبے شاعر و شاعری انت۔ یکے چم کمزور ءُ دومی تہار انت۔ دیمروی مزنیں سوب شاعر و شاعری انت۔ اگاں یک زبانے ءَ شاعر مہ بیت، گڑا آ زبان جہان ءَ گیشیں روچے نہ مانیت و پراہ پہنات ہم بوت نہ کنت۔ شاعر پہ زبان وڑ وڑیں لبز و نوکیں رہبند درگیجیت و لبز جوڑ کنت۔ زبان ءَ شیرکن و تامدار کنت۔ اے ہبر ہم منگی انت کہ شاعری ہمک کسی کار نہ انت۔ و ہمکس شاعر بوت نہ کنت و نئے کہ پہ زور شاعری کنگ بیت۔ بلے اگاں شاعری چہ دل ءِ پاہاراں در بہ کپیت، پر درد، پر اثر و پر مانا بیت، انسان ءِ دل ءَ پتریت۔ چشیں شاعری ہر رنگ ءَ گوں حب و واہگے گوش دارگ و وانگ بیت۔ اگاں ہمے شاعری گوں ساز و زیملاں رجینگ بہ بیت، وشتر و تامدارتر بیت و شرتر دل ءَ ایر نندیت۔ برے برے شاعر گوں حب و واہگے لبزانی پشت دیم کنگ ءَ ہنچشیں گپ و ہبر بیان کنت کہ بے درور بنت و ہر کسی فکر و آئی ءِ گمان ءِ تہا، اندیش ءِ تہا نیاینت۔ برے شاعر وتی دل ءِ رنج و درداں، اندوہاں گوں جگر سندیں لبزاں انچوش کمائیت کہ ہر کسی زرد ءِ پاہار جوڑ بنت۔ ہر کسا گمان بیت کہ شاعر منی دل ءِ آزگیں ٹپاں تالان کنگا انت و پدا منی درداں درمان ہم کنگا انت۔ شاعر گوں وتی بلدکاری چاگرد ءِ جاوراں انچوش پیش کنت کہ گوشداروک یا وانوک ہما ندارگ ءَ وتی چمانی دیم ءَ گندیت۔ چہ دل ءَ پہ شاعر ءَ توسیپ و ستا و ساڑا در کپیت۔ ایشی ءَ ہم باید بگوشاں کہ دنیا ءَ شاعر سک باز انت و ہر شاعر وتی جاہ ءَ بے درور انت، بلے ہر کسی شعر پر بندگ ءِ وڑ و ڈول یا پکرانی رنگ و گوناب ءِ رنگ ریزی جدا انت۔ بلے شاعرے کہ آئی ءِ شعر انسان ءِ دل ءَ ایر نندیت، جہان ءِ تہا باز کم پیداک بیت۔ یا شعرے کہ گوں گوشدارگ و وانگ ءَ راستی ءِ دروشم ءَ بدنت، باز کم گوشگ و گوشدارگ بیت۔ مئے لبزانک ءَ بازیں شاعرے بوتگ و ہست کہ اشانی شعر دل ءَ ایر نندنت و یا یا شعرے کہ گوشدارگ و وانگ ءَ، مئے لبزانک ءَ بازیں شاعرے بوتگ و ہست کہ اشانی شعر دل ءَ ایر نندنت و اثر کننت۔ اشانی شعر پہ زانوگراں گوہر قیمتی انت۔ اپسوز کہ اے نیمگ ءَ کس دلگوش گور نہ کنت و اشانی شعراں چمشانک نہ دنت، دانکہ ایدگراں چہ اے شعراں کٹ و سوب بکننت و اے نمیرانیں شاعر نوک باہندیں ندکارانی بودناکی ءَ شریدار ببنت۔ چہ ہمے نمیرانیں شاعراں یکے مئے نوکیں دہر ءِ بے دروریں شاعر بانل دشتیاری انت۔ بانل دشتیاری یک انچوشیں شاعر انت کہ بانل ءِ شعر انسان ءِ دل ءَ جاہ کننت، وتی یک جدائیں پکر و اندیش، رنگ و دروشمے داریت۔ اے پکر و اندیش، رنگ و ایشی ءِ دروشم ءِ بنک بانل ءِ جنین آدمی انت۔ بانل چاگرد ءِ ہر گپ و ہبر ءَ بلوچ جنین ءِ شاعرانی، بلوچ جنین ءِ دید و نگاہ ءَ چاریت و ٹپاسیت۔ پمشکا آئی ءِ گوشتگیں ہرچ شعرے ءَ ایرت چاری گندگ کئیت۔ ہنوگیں دار ءَ بانل ءِ شعراں گوں دلجمی ایدگہ زبان ءِ جنین آدمی شاعرانی شعراں دیم پہ دیم گوں پہر ءَ گوشت کنیں کہ بانل دشتیاری ءِ شاعری چہ ایدگہ زبانانی جنین آدمی شاعرانی شعراں کمتر نہ انت۔ حالے کہ ایدگہ زبان چہ مارا بودناکتر انت۔ پاری گپ انت کہ بانل ءِ شاعری بلوچیں جنین آدمانی شاعری ءِ اولی پدانک انت۔ بانل ءِ رندگیری ءَ اے کاروان الم یک ترپناکیں جاہے سر بیت کہ مروچیگیں بانل ہما دورسریں راہ ءِ راہگوزاں کندیل بیت۔ پرچے کہ بانل ءَ مرچیگیں نگیگی و آیوکیں روچ ءِ وشدلیانی پر برمشی ءِ سما ہست۔ آ پہ نوکیں دور و نوک ردومیں پدریچ ءَ ڈاہ دنت و گوشیت۔ اے دور و باریگ ءِ جستا مکن، تہ اشی بدتریں روچ گندگ نئیت کہ ماں بہار ءَ لک و لیوار ءَ ابید دگہ ہچ گندگ نئیت و اوستانی چمن گیمرتگ۔ عجب نہ انت کہ چوکہ بلوچی ءِ ایدگہ مزن نامیں شاعراں بانل ءَ ہم گوں گم و گرستاں مزنیں مہر و دوستی یے ہست، بلے دہر ءِ اے گم و گرستانی سوب ءَ ناامیت نہ انت، بلکہ گم و اندوہاں نا تہنا اے جیگی و جگر سندی ءِ سوب نہ زانت، بلکہ اشاں وشیانی ٹک و نشان لیکیت و گوشیت۔ منا گوں تو منی دوست ہچ گلگ نیست۔ منا گوں تو منی دوست ہچ گلگ نیست۔ منا گوں تو من دیریں دل وتی ششتگ منی دوست۔ زرے زیراب بیت چولاں گوں آنل، زرے زیراب بیت چولاں گوں آنل، امیتانی تیاب پرشتگ منی دوست۔ مئے لبزانک ءَ بانل دشتیاری کہ یک بے دروریں شاعر انت۔ بانل دشتیاری ہنچوشیں شاعرے کہ وتی دور و باریگ ءِ ضرورتاں ماریت۔ پدا اشانی گیش و گیواری ءَ راہشونی ہم کنت۔ وتی پگر و گپتاراں دائم بہادری، سرمچاری و نترسی ءِ گپا جنت کہ یک بلوچیں جنین آدمی ءِ زند ءِ عکسا پیش داروک انت۔ چہ اے آدینکا مارا بالاچ ءِ مات و ایدگہ شیر زالانی گوناپ چہ روچا روشنتر و ترپناکتر گندگ کئیت۔ بانل دشتیاری دروچی زند ءِ بابتا گوشیت۔ پہ وتا کس ءَ پاسبان نہ کناں۔ پہ وتا کس ءَ پاسبان نہ کناں، گوں وتا دوستاں گر و کان نہ کناں۔ منی دو روچی زندمانی ءَ چہ وتا کس ءَ دلگران نہ کناں۔ رنج و گم زند ءِ ہمراہاں ہانل، رنج و گم زند ءِ ہمراہاں ہانل، چون چشیں زند ءَ جی و جان نہ کناں۔ اے ہبر راست انت، بانل دشتیاری چہ وتا کس ءَ دلگران کنگ نہ لوٹیت، بلے چش ہم نہ انت کہ آ وت ہم دلگران مہ بیت۔ اے دور ءِ پرمارشتیں انسان، آ ہم جنین آدم کہ دراہیں جہان ءِ حالے گون بہ بیت، وتی شعرانی تہا ہستیں جاورانی سوب ءَ دلگرانی، پدردی، درد و اندوہانی گپاں مہ جنت، چوش نہ بیت۔ بلے پدا ہم بانل دشتیاری وتی رنج و کولنجاں بیان نہ کنت، بلکیں راج ءِ جاوراں گندیت و گوشیت، من نشتگ و قدرت ءِ کاراں چاراں، لوگ ءِ پریات زاری انت، لوگ ءِ شاد و شادکامی۔ مروچی جہان چہ یکدگرا ہما کساس ءَ دور، گستا و بے سما انت کہ کس کسی گما نہ انت۔ ہر کس وتی بنڈکان انت۔ وہدے کہ من اے حال ءَ گنداں، سک پدرد و گمیگ باں، حیران آں چون وتی دل ءِ زنگاں بریچاں و چتور بگوشاں کہ عجب زمانگ انت، برات گوں برات ءَ جنگ انت۔ براتی و دوستی، مہر و محبت، سیاد و وارثی ءِ دور و باریگ شتگ، زمانگے اتکگ کہ گوں واجہ دست وت وتی لوگ ءَ سوچگا انت و پر کنگا انت۔ وائے واجہ کہ لوگ ءَ وت سوچیت، وائے واجہ کہ لوگ ءَ وت سوچیت، ہوئے براتاں کہ وت مہ وت جنگا۔ بانل دشتیاری نہ تہنا مروچیگیں باریگ ءِ ردی و گر و چیلاں بیان کنت، بلکیں گوستگیں نوبت و باریگ و مرچیگیں دور ءِ مردمانی کارپداں دیم پہ دیم کنت، چکاسیت و گوشیت۔ نزاناں اے زمانگ ءِ مردین آدماں چی بوتگ کہ آ اشاں جہان دوست و چی بوتگ کہ اشاں جہان دوست و آسودگی ءِ واہوک بوتگ انت و چہ تیر، ٹوپ و ٹانکا بیم دار انت۔ جنین آدمانی بابت ءَ گوشیت، مرچیگیں جنین آدم تہنا وتی جند ءَ سمبہینیت و بس، لوگ ءِ ہوشا نہ انت۔ مرچی ہم انچو بئیگا انت۔ 20 سال ءَ رند ہم۔ بانل دشتیاری ءِ شاعری حقیقت انت و گوں مرچیگیں زند ءَ سک نزیک انت۔ پگرے کہ بانل دشتیاری کار بندیت، باز کم شاعراں نصیب بیت۔ بانل ءِ ہیال و زبان تچک، تالان و وشتام انت و زند ءِ ہمک جاور ءَ راہشون۔ چیزے کہ بانل دشتیاری نبشتہ کنت، مروچی ہر لوگ و دمک و میتگ ءَ گندگ کئیت۔ ہیال و زبان تچک، تالان و وشتام انت و زند ءِ ہمک جاور ءَ راہشون۔ چیزے کہ بانل دشتیاری نبشتہ کنت، مرچی ہرچ لوگ و دمک و جاہ ءَ گندگ کاینت۔ حقیقیں ہبر اش انت کہ بانل دشتیاری چہ وتی نمیرانیں استاد، شہدگالیں شہزانت واجہ سید ہاشمی ءَ رنگ زرتگ و گوشیت، تئی دیوان ءِ مردم ہم بلاہ انت۔ تئی دیوان ءِ مردم ہوں بلاہ انت، تچوکیں آپ ءِ پشتا کشک رند انت۔ منت وار۔